ਨਬੀਆ ਜੋ ਦਰਸੋ ਵਜਾਰੀ ਅਦਾ ਦੀਨ ਨਬੀ ਜੋ ਦਰਸੋ ਵਜਾਰੀ ਦੀਨ ਨਬੀਆ ਜੋ ਹਾਏ ਹਾਏ ਦਰਸੋ ਵਜਾਰੀ ਹਿੱਤ ਤਾ ਅਤੀ ਤੀ ਹਲਕਾ ਚੋਧਾਰੀ ਹੁੱਤ ਤਾ ਅਤੀ ਤੀ ਹਲਕਾ ਚੋਧਾਰੀ ਹੁੱਤ ਤਾ ਅਤੀ ਤੀ ਹਲਕਾ ਚੋਧਾਰੀ ਓ ਖੁਸ਼ਨ ਮੇ ਆ ਗਏ ਹਰ ਫਕੀਰ ਮਾ ਦਿਲ ਮੇ ਮੁਝੋ ਅਚੇ ਤਦੀ ਸੋ ਪੀਰ ਹਏ ਮਾ ਦਿਲ ਮੇ ਮੁਝੋ ਅਚੀ ਤਦੀ ਸੋ ਪੀਰ ਓ ਇਸ ਮਵਾਜਾ ਗੇ ਜੋ ਦਿਲ ਬਰਸਾਈ ਤੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਜਹੇ ਜੋ ਦਿਲ ਬਰਸਾਈ ਓ ਰਾਜ਼ੀ ਮਤਸਿਆ ਰੱਬ ਸਦਾਗੀ ਰਾਜ਼ੀ ਮਤਸਿਆ ਰੱਬ ਸਦਾਈ ਬੈਡੂ ਮਿਲੋ ਅਮੀਰ ਮਾ ਦਿਲ ਮੇ ਮੁਝੋ ਅਚੀ ਤਦੀ ਸੋ ਪੀਰ بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیک یا سیدی یا قرۃ عینی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وعلى آلک و اصحابک یا سیدی یا قرۃ عینی یا حبیب اللہ صلی اللہ علیہ وسلم ہلو ہلو دربار دلبر آباد شریف مورو ہلو سالانہ عظیم شان شب بیداری روحانی عرفانی وجدانی میڑا کو تمام مسلمان عاشقان رسول کے اطلاع کیو تھو ونے تا 15 شعبان المعظم جے عظمت واری رات میں دربار عالیہ دلبر آباد شریف دادو روڈ مورو میں ایک عظیم شان محفل سجائی ویا ہے جہ میں ساری رات شب بیداری جو اہتمام کیو ویو آہے نماز مغرب کھاں پوئے عشاء تائیں نعت و بیانات جو سلسلو ہلندو بعد میں نماز عشاء نوافل خیر جی ادائیگی تلاوت کلام پاک جو اہتمام کیو ویندو رات جو 1 بجے پیر طریقت سلسلہ عالیہ نقش بندی آجا عظیم و رہنما حضرت قبلہ پیر محمد کرم اللہ الہی نقش بندی قادری المعروف دلبر سائیں خصوصی خطاب و صلات تسبیح با جماعت ادا فرمائیں دا تسبیح نماز کا بعد رکت انگیز دعا فرمائیں دا جہ میں ہر اکھ عشق بار ہوندی آئے اللہ تعالیٰ جی رحمت جو خاص نزول ہوندو آئے رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم جن جو فرمان مبارک آئے تو جہ دعا میں 40 مسلمان جمع ہو جنے وہاں دعا رب تعالیٰ رد نہ فرمائیں دو آئے لکھن جے تعداد میں اللہ تعالیٰ جا بانا ان دعا میں شریک تھیندا ہیں یقینا اللہ تعالی وا دعا قبول فرمائندو تمام مسلمانن کے ان روحانی محفل میں شرکت جی دعوت عرض رکھجے تھی ساری رات آستانہ عالیہ دلبر آباد شریف مورو میں لنگر جاری رہندو خصوصا 15 شعبان دے دین جو روزو رکھندڑن لائے پڑو ساری لائے لنگر جو اہتمام کیو ویندو آہے شکر کر भाग भला थई मेरा शुक्र कर भाग भला थई ओ मेरा शुक्र कर भाग भला थई ओ मार पानी एड़ो मुर्शिद मिल्या थई मार पानी एड़ा पीला मिल्या थई अदा मार पानी एड़ा मुर्शिद मिल्या थई ਦਿਲ ਚ ਹਰ ਦਮ ਹੱਥ ਮੇ ਤਯਕੀਰ ਮਾ ਦਿਲ ਮੇ ਹਲੀਮ ਜੋ ਦਿਸੋ ਪੀਰ ਦਿਲ ਚ ਹਰ ਦਮ ਹੱਥ ਮੇ ਤਯਕੀਰ ਮਾ ਦਿਲ ਮੇ ਹਲੀਮ ਜੋ ਦਿਸੋ ਪੀਰ ਹਾਏ ਮਾ ਦਿਲ ਮੇ ਮੋ ਜੋ ਅਚੇ ਤਦਿਸੋ ਪੀਰ ਹਾਏ ਮਾ ਦਿਲ